السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ قال، واجہ عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ چی روایتیں، گوشیت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائنت واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من، ہر یک شخصیا، صلی العشاء، ونت عشاء نماز، فی جماعت، جماعت گوما، پیش امام گوما مسیتا، فکأنما، گڑا گویا کہ آئیا، گویا کہ بزاں کہ قام نصف اللیل، آئیا قیام کو، آئیا نماز وانت نصف اللیل، نیم شپے۔ ومن صلی، اور ہر یک یک نماز وانت الصبح، صحب فجر، فی جماعت، جماعت گوما، پیش امامی گوما، فکأنما، گڑا بزاں کہ آئیا صلی اللیل، آئیا نماز وانت شپ، کلہ، سجیں۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم یک بلاہیں فضیلتی، بلاہیں درجہ، بلاہیں فضل و شرفی بیان کنگائیں ہر ہما شخص واسطہ کہ آ جماعت گوما نماز وانیت۔ نماز وانوکانی واسطہ اللہ تبارک و تعالی نزدیکا بلاہیں اعزاز ہستیں، بلے آ مردم کہ جماعت گوما نماز وانیت، اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم جماعت نماز وانوکانی بلاہیں یک درجہ فضیلتی بیان کنگا۔ فرمانی ہر یکے کہ عشاء نماز ونت جماعت گوما پیش امام پشتا، اور آئیا بزاں نیم شپا عبادت کو، آئیا نیم شپ عبادت ثواب رسی، نماز وانگے ثواب رسی۔ اور ہر مردمے کہ فجر نماز ونت جماعت گوما، گڑا آئیا بزاں سجیں شپ نماز عبادت کنگے ثواب رسی۔ یک بلاہیں ثوابے کہ اگر عشاء نماز تو وانے بزاں ترا نیم ثواب رسیت، اور پدا عشاء نماز چہ بعد فجر نماز جماعت گوما تو وانت، ترا بزاں سجیں شپا بزاں ترا عبادت کنگے ثواب رسی۔ اے ہما مردمانی واسطہ ہیں کہ آ جماعت گوما اہتمام کناں، مسیت تک آیاں، پیش امام پشتا نماز واناں۔ تو باید ہیں کہ ما اے ثوابا حاصل کنگے خاطرا کوشش بکنیں کہ عشاء اور فجر میں جماعت گوما ببم۔ دگہ حدیث توکا کہتے ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر مردمے کہ جماعت گوما نماز وانت، آئی 27 یا 25 درجہ ثواب رسی۔ یک بلاہیں عظیمیں ثوابے کہ یا نماز وانے، ایوکا وانے، تہنا وانے، آئی یک نمازے، آئی جماعتا کہ وانے، آئی 27، 28، 27، 25 درجہ ثواب رسی۔ یہ بلاہیں ثوابے۔ بلکہ فضیلت نہ، بلکہ ہر ہما مردمے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ہر مردمے کہ جماعت گوما نماز نوانی، وتی لوگا نماز وانی، نیت مسیتا و جماعت حاضر نبی، من ارادہ کتا، منی دل ہمیں لوٹی کہ من لاتی مردم بزیراں نوجوان اور ما دار جمع بکناں اور اشان لوگاں بسوچاں۔ یعنی سکیں خطرناکیں چیزے۔ اور یہ ہم ہستیں کہ ہر مردمے کہ بانگ آواز اشکن بغیر لوڑا، بانگ توار اشکن پدا مسیت میتیاں، یہ نماز ہم نبیت۔ تو لہذا یہ چیزے خیالداری کنگ لوٹی مارا شمارا جماعت اہتمام ثواب فضیلت اور درجانی حاصل کنگ کوشش ما شما بکنیں۔ جزاکم اللہ خیرا و احسن الجزا۔